إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واس، جڑا پوری کائنات دا خالق. بھئی دی ڈبلنگ بند کرو، انہیں سادہ چلاؤ بس. مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے. علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الحرمین سید السقلین، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. تو صاحباب نے سلارے یوت فورس حضرت مولانا حافظ قسیم شیخو پوری حفظہ اللہ، صدر علی دیس یوت فورس صوبہ پنجاب، بڑے ہی اچھے انداز دے اندر قرآن و حدیث دے آئینے دے اندر بیان فرما رہے سن. اونا تو پہلے قاری القرآن قاری بنیامین عابد صاحب نے
بڑے ہی اچھے انداز دے اندر اپنے خیالات دا اظہار کیتا ہے اور دیگر علماء کرام سب دا بیان کرنا اور حافظ ابتسام صدیقی صاحب ساڈے چھوٹے بھائی طیب صاحب اور اہل حدیث یوتھ فورس دے صدر حضرت عبد الرزاق صاحب مغل اور انہاں دی پوری باڈی جنہاں نے اج دے اس پروگرام دا انعقاد کیتا ہے اور اس محلے دی انتظامیہ دے احباب جنہاں اہتمام و انتظام کیتا ہے اللہ سب دیاں محنتاں اور تسا احباب دا آ کے نرم اور گرم بستر چھڈ کے سننا اللہ اپنی بارگاہ دے اندر قبول کر لے اور علماء دا کے سنانا بھی اللہ اپنی بارگاہ چ قبول کر لے اور اس پروگرام نو اللہ ساڈے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے۔ قرآن اللہ دی وحی ہے اور حدیث بھی اللہ دی وحی ہے۔ قرآن نو لے کے بھی آسمان تو جبریل آیا اور حدیث نو لے کے بھی آسمان تو جبریل آیا۔ بڑی توجہ نہ میری گفتگو سماعت فرما۔ قرآن بھی آقا دے قلب اطہر تے نازل ہویا ہے اور حدیث بھی پیغمبر دے قلب اطہر تے نازل ہوئی۔ قرآن بھی اللہ دی وحی ہے اور حدیث بھی اللہ دی وحی ہے۔ قرآن دا منکر بھی کافر ہے تے حدیث دا منکر بھی کافر ہے۔ قرآن پاک دے اندر اللہ نے حکم دیتا ہے زکات دیو، نماز پڑھو، روزہ رکھو، حج کرو۔ ہن نماز کیویں پڑھنی ہے وہ حدیث دسے گی، سلو کما رئی تمونی اسلی، نماز اویں پڑھو آقا فرما دینے جویں مینوں پڑھ دیا ویندے ہو۔ ہن ایک بندہ یہ بات کہندا ہے کہ میں قرآن ماننا حدیث نہیں مانتا کیونکہ حدیث پیغمبر دے 600 سال بعد لکھی گئی، حدیث دا وہ منکر ہے صرف قرآن مند ہے۔ اور اے اہل القرآن والے ہیں نے اور حدیث دا انکار کرنے والے اس زمین دی ترتی تے موجود نے اور اکاڑے چ بھی موجود ہون گے۔ جڑے صرف آندے نے قرآن ہی بس اسا مننا ہے حدیث نہیں مننی، ہن حدیث دے منکر نو اے بات کہیے کہ وہ سانو نماز پڑھ کے دکھائے۔ جدو نماز شروع کرے گا اللہ اکبر کہے گا، انہوں کہو نہیں، جیڑی نماز قرآن چاہیے وہ پڑھ۔ نماز دی ابتدا حدیث تو ہو رہی کہ نبی پاک نے فرمایا جدو نماز نیتنی ہے، نیت کرنی ہے، وہ تو کی کہنا ہے اللہ ہو اکبر۔ ہن اے طریقہ قرآن چ نہیں حدیث چ، پھر ہاتھ کتھے بڑھنے نے۔ انوائل ابن حجرن قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنا علی یدہ الیسرا علی صدرہ۔ پیغمبر دے صحابی وائل بن حجر یمن دا شہزادہ ہے، 9 ہجری دے اندر مسلمان ہوئے نے تے مسلمان ہو کے چلے گئے، پھر 10 ہجری دے آخر دے اتے وائل بن حجر مدینے تشریف لے آئے نے تے وائل بن حجران دے نے سردی دی ٹھٹھر دیاں راتاں سن، میں صحابہ نو چادران دے تھلیوں دی رفع الیدین کر دیا اپنی آنکھاں نہ ویکھے۔ ہن ہاتھ سینے تے بنن دا ذکر قرآن چ نہیں حدیث چ۔ پھر اگے سورت فاتحہ پڑھنی ہے یا کوئی اگے سورت پڑھ کے رکوع چ جانا ہے، یہ حدیث چ قرآن چ نہیں۔ رکوع چ کی پڑھنا ہے حدیث چ قرآن چ نہیں۔ رکوع اٹھ کے ربنا ولق الحمد پڑھنا ہے حدیث چ قرآن چ نہیں۔ سجدے چ جانا ہے سبحان ربی الاعلی پڑھنا ہے، یہ حدیث چ قرآن چ نہیں۔ دو سجدیاں دے درمیان اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدنی وعافنی ورزقنی یا ورفعنی ورزق، یہ حدیث دے اندر ہے قرآن چ نہیں۔ التحیات شروع کرنی ہے پڑھنی ہے، پوری التحیات قرآن چ نہیں حدیث چ۔
फिर अत्ताहियात के अंदर जड़ियां दुआवां पढ़नियां ने वो हदीस च ने कुरान च नहीं। सलाम फेरन तो बाद जो पढ़ने अल्लाहु अकबर अस्तगफिरुल्लाह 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 अल्लाहुम्मा ला मानिया लिमा अतैता वला मूतिया लिमा मनाता वला यनफउ ज़ल जद्द मिनकल जद्द हदीस से कुरान च नहीं। सलाम फेरन तो बाद जिन्या दुआवां पढ़नियां वो हदीस के अंदर मौजूद ने। अगर हदीस नहीं नमाज नहीं। हज दा कुरान ने आर्डर दिता है हज किवें करना है हज दे मनासिक की ने अहराम कित्थों बनना है मिनाच किन्ने दिन रहना है अरफात च कदों जाना है मुजदलफा च कदों होना है मुजदलफा च किन्ने रात गुजारनी है मिना दे अंदर जाके नमाज कसर पढ़नी है पूरी पढ़नी अरफात च दो नमाजा कठिया करनिया ने कसर करनिया ने पूरी पढ़नी सारा कुछ कुरान च नहीं हदीस च। अगर कुरान ही मनांगे फिर असी हज नहीं कर सकते। जकात किन्ने माल ते पैंदी है किन्नी पैंदी है केड़ियां केड़ियां चीजां ते कुरान कहिंदा है जकात दियो लेकिन जकात देनी है वो सारा कुछ किथे वे नसाब बोलिया जी किथे वे हदीस दे अंदर। अगर सिर्फ कुरान मनिए फिर जकात भी दे सकदे नहीं। कुरान ने कहा या अय्युहल्लज़ीना आमनु कुतिबा अलैकुमुस सियाम एक महीने दे रोजे फर्ज कर दिते गए। रोजा किस टाइम शुरू होना है कदों खत्म होना है कुरान च नहीं हदीस च। रोजे दी हालत दे अंदर केड़ियां चीजां दी ममानत कीती है शरीयत ने केड़ियां चीजां ना रोजा टुटदा है किन्ना ना नहीं टुटदा एक कुरान च नहीं हदीस च। अगर निकाह हुंदा है मर्द ते बीवी दा निकाह दा जेड़ा तरीका कार है कुरान च नहीं किथे वे हदीस च। एक मुनकरे हदीस नू मैं कहा मैं क्या अपनी मां ते अब्बे दा निकाह ते विखा जरा कुरान च वो चुप हो गया। मैं क्या हां तू कुरान मानना है हदीस ते मानता ही नहीं हुण निकाह तेरी अम्मी ते अब्बे दा होया है। अगर कुरान च निकाह नहीं तू सिर्फ कुरान मानना है फिर तू जैनियन हराम दे तेरे हराम दे होने च शक नहीं क्योंकि हदीस ते तू मानता नहीं कुरान चो निकाह ते विखा। मेरे भाई अहादीस दा मुनकर जमीन दी धरती दे उत्ते अपनी सुकून दी जिंदगी बसर नहीं कर सकदा। अज तो जिन्नियां कौमां ते अजाब आया अंबिया दी कौमां ते ओ हदीस दे मुनकर सन। अल्लाह ने पूरियां पूरियां बस्तियां चुक के आसमान तो उल्टा दितियां दू पहाड़ां च रख के उन्हां लोकां नूं पीस दिता जिन्हां अंबिया दी अहादीस दा इनकार कीता। और साडा मसलक आले हदीस सुनिए हदीस दी मुनकर नबी दी बीवी होए जन्नत लभनी नहीं। हुण बीवी दा रिश्ता किन्ना क्लोज हदीस दा मुनकर नबी दा बेटा होए जन्नत नहीं मिले हदीस दा मुनकर नबी दा बाप होए जन्नत नहीं मिले हदीस दा मुनकर नबी दा चाचा होए हदीस दा मुनकर नबी दा चाचा होए जन्नत लभनी नहीं। आओ मैं दावा कीता है हुण कुरान पढ़ लईए अल्लाह ताला कुरान सुन के सुना के अमल दी तौफीक अल्लाह ने दू घरां दा तज़किरा कीता है। फरमाया ज़रबल्लाहु मसलल लिल्लज़ीना कफरु मरअत नूहिम व मरअत लूत कानता तहत अब्दैन मिन इबादिना صَالِحَيْنِ فَخَانَتَاهُمَا فَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا وَقِيلَ ادْخُلَا النَّارَ مَعَ الدَّاخِلِينَ اللہ نے دو کران دا اکاڑے والے او تذکرہ کیتا ہے نبی نوح تے لوط انہاں دیاں بیویاں دا वेखो रेंदियां भी नबियां दे घर च ने तवज्जो है ना सारे दी रेंदियां भी नबियां दे घर च ने खांदियां भी नबियां दा ने औलाद भी नबियां दी जमदियां ने जूठा भी नबियां दा खांदियां ने
نبیاں دے بستر تے سوندیاں نے لیکن نبی دی حدیث دیاں منکر نے قرآن کہندا کی لدخل النار ما الداخلین یہ دوویں دیاں دوویں جہنم چ جان گیاں ایتھے نبیاں دی قربت کم نہیں آئے گی آئیے ذرا غور کیجئے اج کی آندے نے فلانے پیر دا دو چوٹا پانی پی لو ٹوٹے دا بخشے جاؤ گے فلانے پیر دی بیعت کر لو بخشے جاؤ گے کئی پیر ایڈے اترے نے آندے نے ساڈی بیعت کر لو نماز دی لوڑ ہی نہیں ایویں دے وی ہے اگلے دن ایک جگہ تے ہی نماز پڑھا صدیقی صاحب کتے گئے نے ہاں بھائی مرزا بھی بیٹھا ہے ایک جگہ تے نماز پڑھی ایک بندہ بہ رہا انہوں نے کہا نماز نہیں پڑھی آندا میرے پیر نے منع کیتا بھی نماز نہیں پڑھنی میں جانا تے رب جانے لیکن انہاں پیراں دی قربت کم نہیں آئے گی جے نبیاں دی قربت کم نہیں آئی اے نبی بھی قیامت دے دین اپنیاں بیویاں نو اللہ دے عذاب کولوں بچا نہیں سکن گے اللہ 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 اے بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے کارچوں نے لیکن نبیاں دے آنکھیں نہیں لگ دیاں پیغمبر دی احادیث دیاں منکر نے قرآن کہیں دے جہنم جے جان گیاں اس تو اگلی آیت ہے بیوی فرعون دی ہے تے گل نبی موسیٰ دی من لئیے ایتھے ذرا غور کیجئے ذرا بیوی فرعون دی ہے تے حدیث موسیٰ دی نو سینے نہ لا لیا ہے آکھے نبی موسیٰ دے لگ گئی ہے تے فرعون آندا ہے نی آسیا تینو کی نیر وج گیا ہے اے کوٹھیاں نے اے بنگلے نے اے نوکر چاکر نے اے ملازم نے اے شہانہ لباس ہے بادشاہانہ زندگی ہے تے آسیا آندی ہے وے فرعون میں تیرے محلہ نو کی کراں میں تیرے بنگلیاں نو کی کراں جنہ بنگلیاں تے محلہ دے درو دیوار چو رب دی توحید دی آواز ہی نہیں آؤں دی میں کی کراں اس ظالم نے ایدے جسم چکے لٹھوک دیتے نے اما آسیا نو برہنا ننگیاں کر دیتا ہے تے آسمان والتے آنے تے آندیاں نے وزرب اللہ مثلا للذین آمنوا امراۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنۃ اللہ میرا محل بنائی تے اپنے کول ہی بنائی ذرا غور کیجئے انہیں حدیث نو سینے نہ لایا نبی موسیٰ دے آنکھے لگیے بیوی فرعون دیئے حدیث نو سینے نہ لایا موسیٰ دی گل من لئیے تے عرشاں تو آواز آن دیئے آسیا تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے محل تے میں پہلو ہی بنا چھڑے نے ہون اکاڑے دے باسیو پتائے چل دے حدیث دی منکر نبی دی بیوی ہوئے جنت لبنی حدیث دو سینے نہ لان والی فرعون دی بیوی ہوئے تے اللہ محل پہلو ہی بنا چھڑ دے نے اللہ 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 او مثال نمبر دو ویہلو بیٹا نبی نوح دے تے قرآن کی کہندا ہے بیڑا بنا لیا ہے کشتی تیار کر لئیے اتو آواز آن دیئے کل نحمل فیہا من کل زوجین اثنین و اہلک الا من سبق علیہ القول و من آمن و ما آمن معہ الا قلیل فرمایا میرے نو جی کائنات دے جوڑے جوڑے بٹھا لو پر مشرک نہ بٹھایا جے اللہ کتا بٹھا لا فرمایا بٹھا لے اللہ ایک کتا پلیت جانور ہے فرمایا مشرک نہ لو کاٹے اللہ خنزیر بٹھا لا فرمایا خنزیر بھی بٹھا لو اللہ اے تے سب تو پلیت جانور ہے فرمایا اے بھی مشرک نہ لو کاٹے اللہ ایک ہی کہہ رہے ہیں خنزیر مشرک نہ لو کاٹے فرمایا میرے نبی نو کوئی کتا کسے کتے نو سجدہ نہیں کردا کوئی خنزیر کسے خنزیر نو سجدہ نہیں کردا کوئی باندر کسے باندر نو سجدہ نہیں کردا گدا کسے گدے اگے نہیں جھکدا لیکن مشرک اتنا پلیت ہے
زندہ ہو کے مردیاں نو سجدے پیا کردا ہے. اس واسطے کائنات دے سارے سارے جوڑے بٹھا لو پر مشرک نہ بٹھایا جے. تے کول نبی نو دا پتر کھڑا ہے جڑا نبی نو دے گھر چ پلیا ہے. آندے نے یا بنی یار کب مانا, او میرے پترا آ جا بہ جا میرے نال. تے پتر ہن نبی نو پتہ لگا کہ میرا پتر وچوں مسلمان نہیں, اجے پالیا گھر چ ہی ہے. کیا پترا آ جا بہ جا, اے جے حدیث. ہن قیاس کی اگے قیاس اے وے کال ساوی الا جبلی آسی منی من الماء. ابا جی میں پہاڑ تے چڑھ جاواں گا, پہاڑ دی چوٹی جڑی ہے مینوں بچا لوے گی. اللہ اللہ ادھروں پانی دا ریلا ہوندا ہے, پہاڑاں دیاں چوٹیاں نہ ٹکراندا ہے. تے پتر سامنے گرج پیا ہوندا ہے, ماپے کماپے نہیں ہوندے, پتر کپوتر ہو جاندے نے. نبی نو نے ویکھیا پتر گرج ہو رہا ہے, تے پتر دی عقیدت نے کھچ ماری. عقیدت آندی ہے ان ابنی من اہلی, اللہ پتر تے میرا عرشاں تو آواز آندی ہے میرے نبی نو تو عقیدت وین ہے, اسی عقیدے وین ہاں. سبحان اللہ, کی وین ہے؟ عقیدے. عقیدت تیری برحق کے نبی نو پتر چ ہویا. عقیدت بولی ان ابنی من اہلی, عقیدہ بولیا انہو لیس من اہلک, یہ تیری حدیث دا منکر ہے, اسی اینو تیرے اہل وچوں ہی کڈ چھڈیا. کو سمجھ آ رہی جے؟ بولو. آسا اینو تیرے اہل وچوں ہی کڈ چھڈیا. ہن پتہ اے لگدا ہے نبی دا پتر وی حدیث دا منکر ہوئے, تے نبی دا نام فرمان ہوئے جنت لبنی. اگے تین نمبر مثال, اے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو آندے نے ابا جی فتبعنی, تسی میری گل من لو, میرے پیچھے لگ جاؤ, میری گل من لو. تے باپ کی آندا ہے, اوئے پترا کن کھول کے سن لے. کالا اراغب انت عن آلہتی یا ابراہیم, اوئے ابراہیم اگر میرے علاوہ دی تو توہین کرن تو باز نہ آیا. لا ارجمنک وہجرنی ملیا, میں تینو پتھر مار مار کے رجم کر دیاں گا. تے نبی ابراہیم نے غصہ نہیں کیتا, تے کی آندے نے قال سلام علیک ساستغفر لک ربی, ابا جی میں تواڈے واسطے بخشش ہی منگاں گا, میں ہور کچھ نہیں کہہ سکدا. قال سلام علیک, میرا خلیل ایتھے سبق دے گیا ہے. باپ مشرک وی ہوئے تے اودی وی نہ فرمانی نہیں کرنی. تے ساڈے تے باپ جڑے نے مسلمان نے, اسی گالاں کڈن تو باز نہیں آوندے. اسی باپ نو گالاں کڈن تو دکھ دین تو باز نہیں آوندے. تے جڑا پیو نو دکھ دے او ساری زندگی پھر سکھ پا نہیں سکدا. اے گل یاد رکھو, نبی ابراہیم نے مشرک پیو نو ابا جی آکھیا, تے رب نے کیا ابراہیم مشرک پیو دی عزت احترام ادب کرن والیا, ہن تینو پتر اسماعیل دیاں گا, اودے گلے تے چھری وی رکھے گا, تھلیوں سی نہیں کرے گا. ایتھے رب نے قرآن دی نس نے کیا کیے کہ بڈھے پیو دی خدمت تو کر, اللہ تینو تابع دار اولاد دے گا. اینا گیا نا یا آباتی یا آباتی, ابا جی ابا جی ابا جی میری گل مان لو, میرے پیچھے چل جاؤ. تے گو رب نے پتر کیڑا دیتا ہے؟ یا ابتی فعل ما تومر, ایتھے دسیا جویں پیو نو توں بلائیں گا تیری اولاد وی. تے جے تو آکھے نا اوئے ابا, او ویندے نے پئے انہاں وی اوئے ابا ہی کہنا, تینو ابا جی نہیں کہنا. جے پیو نو کورے گا نا تے انہاں وی کل نو کور نہیں ہے. جے پیو نو گالیاں دیں گا پھر ورکا پار چھڑ, تینو پلنگ تے بٹھا کے روٹی کھوان. دنیا مکافات عمل ہے, جیسا کرو گے ویسا بھرو گے. جس ٹوپے دینے ہی اس ٹوپے لین واسطے بھی تیار ہو. جب تک نہیں لیں گا تینو موت نہیں آئے گی. یہ گل یاد رکھیے نوجوانوں, والدین دی قدر کرو, عزت کرو, احترام کرو. انہاں ہن نبی ابراہیم دا باپ آکھے لگا بولیا جے کتاب التفسیر صحیح البخاری, یہ کتاب الانبیاء صحیح البخاری. حضرت ابراہیم آندے نے اللہ قیامت نو میں جنت چ, میرا پیو جہنم چ.
ਇੱਥੇ ਵੀ ਆਵਾਜ਼ ਆਈ, ਅਕੀਦਤ ਤੇਰੀ ਠੀਕ ਹੈ, ਪਿਆਰ ਤੇਰਾ ਠੀਕ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਕਾਨੂੰਨ ਜ਼ਾਬਤਾ ਉਹ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ। ਤੇਰਾ ਪਿਓ ਤੇਰੀ ਹਦੀਸ ਦਾ ਮੁਨਕਰ, ਮੈਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਗੰਦੇ ਬਿੱਜੂ ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਕੇ ਇਹਨੂੰ ਜਹੰਨਮ 'ਚ ਸੁੱਟ ਦਿਆਂਗਾ ਖਲੀਲ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਣਾ। ਹੁਣ ਹਦੀਸ ਦਾ ਮੁਨਕਰ ਨਬੀ ਦਾ ਪਿਓ ਹੋਏ ਜੰਨਤ ਲੱਭਣੀ, ਅੱਗੇ ਆਈਏ। ਇਹ ਉਹ ਰਿਸ਼ਤੇ ਨੇ ਜਿਹੜੇ ਖੂਨੀ ਨੇ। ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਦਾ ਮੁਨਕਰ ਨਬੀ ਦਾ ਚਾਚਾ ਹੋਇਆ। ਅਬੂ ਤਾਲਬ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਜਾ ਰਿਹਾ, ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਮ ਦੀ ਇਹਨੇ ਕਫਾਲਤ ਵੀ ਕੀਤੀ ਹੈ, ਪਿਆਰ ਵੀ ਬੜਾ। ਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਚਾਚਾ ਮੇਰੇ ਕੰਨ 'ਚ ਹੀ ਕਲਮਾ ਪੜ ਲੈ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬਚਾ ਲਵਾਂਗਾ। ਪਿੱਛੇ ਅਬੂ ਜਾਲ, ਉਤਬਾ, ਉਤੈਬਾ, ਸ਼ੈਬਾ ਸਾਰੇ ਖਲੋਤੇ ਨੇ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਉਹ ਮਰਨ ਲੱਗਿਆ ਵੇਖੀ ਬਾਬਾ ਕਿਤੇ ਵੱਡਿਆਂ ਦੇ ਦੀਨ ਨਾ ਛੱਡ ਦੇ। ਅਬੂ ਤਾਲਬ ਕੀ ਆਂਦਾ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਮੈਨੂੰ ਬਰਾਦਰੀ ਦੀ ਆਰ ਕਬੂਲ ਨਹੀਂ, ਜਹੰਨਮ ਦੀ ਨਾਰ ਕਬੂਲ ਹੈ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਬੜਾ ਦੁੱਖ ਹੋਇਆ, ਆਪ ਚਲੇ ਗਏ ਛੱਡ ਕੇ ਅੱਖਾਂ 'ਚੋਂ ਆਸੂ। ਬਾਅਦ 'ਚ ਚਾਚਾ ਮਰ ਗਿਆ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਆਏ, ਆਣ ਕੇ ਨਹੀਂ ਕਿਹਾ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਫੌਤ ਹੋ ਗਏ, ਤੁਹਾਡੇ ਚਾਚਾ ਹੀ ਨਾ। ਹਦੀਸ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਅਲੀ ਆਂਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡਾ ਗੁਮਰਾਹ ਚਾਚਾ ਮਰ ਗਿਆ, ਅੱਲਾਹ ਚਾਚੇ ਨੇ ਮੇਰੀ ਕਫਾਲਤ ਕੀਤੀ, ਬੜਾ ਪਿਆਰ ਕੀਤਾ। ਫਰਮਾਇਆ ਮਹਿਬੂਬ ਤੂੰ ਠੀਕ ਆ, ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਕਾਨੂੰਨ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਭਾਵੇਂ ਤੇਰਾ ਚਾਚਾ ਤੇਰੀ ਹਦੀਸ ਦਾ ਤੇ ਮੁਨਕਰ, ਹੁਣ ਕਿਆਮਤ ਨੂੰ ਹਲਕਾ ਅਜ਼ਾਬ ਦਿਆਂਗਾ। ਹਲਕਾ ਅਜ਼ਾਬ ਕੀ ਹੈ, ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਦੀ ਜੁੱਤੀ ਪਹਿਨਾਵਾਂਗਾ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਇਹਦਾ ਦਿਮਾਗ ਇਵੇਂ ਉਬਲੇਗਾ ਜਿਵੇਂ ਹਾਂਡੀ ਉਬਲਦੀ। ਹੁਣ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਦਾ ਮੁਨਕਰ ਚਾਚਾ ਹੋਏ ਤੇ ਜੰਨਤ ਲੱਭਣੀ। ਅਬੂ ਲਾਭ ਸੋਹਣਾ ਬੜਾ, ਲਾਭ ਦਾ ਮਾਨਾ ਕੀ ਹੈ, ਸੁਰਖ ਗੱਲਾਂ, ਇੰਨੀਆਂ ਸੁਰਖ ਗੱਲਾਂ ਸਨ। ਅਬੂ ਲਾਭ ਏਡਾ ਸੋਹਣਾ ਸੀ, ਉਹਦੇ ਰੁਖਸਾਰਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਬੰਦੇ ਨੂੰ ਆਪਣੀ ਸ਼ਕਲ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਸੀ, ਹੁਸਨ ਇੰਨਾ ਸੀ, ਹਸਬ ਵੀ ਬੜਾ ਉੱਚਾ, ਨਸਬ ਵੀ ਬੜਾ ਉੱਚਾ, ਖਾਨਦਾਨ ਵੀ ਬੜਾ ਉੱਚਾ। ਤੇ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਇੰਨਾ ਕਿ ਜਿੱਥੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਘਰ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਸੀ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਇਹਨੇ ਆਪਣਾ ਦਰਵਾਜ਼ਾ ਰੱਖਿਆ ਸੀ ਤੇ 24 ਘੰਟੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਕੇ ਰੱਖਦਾ ਸੀ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਘਰ ਵੜਦਿਆਂ ਵੀ ਵੇਖਾਂ ਤੇ ਨਿਕਲਦਿਆਂ ਵੀ ਵੇਖਾਂ। ਪਿਆਰ ਵੇਖੋ, ਜ਼ਾਤ ਨਾਲ ਪਿਆਰ ਬੜਾ। ਤੇ ਜਦੋਂ ਬਾਦ ਦੀ ਵਾਰੀ ਆਈ, ਆਂਦਾ ਤਬਨ ਲਕਾਇਆ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਮਾਜ਼ ਅੱਲਾ, ਤੇਰੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਟੁੱਟ ਜਾਣ, ਸਾਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਬੁਲਾਏ। ਤੇ ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ, ਤਬਤੀ ਅਦਾ ਅਬੀ ਲਹਬਿਮ ਵਤਬ ਮਾ ਅਗਨਾ ਅਨਹੁ ਮਾਲੂ ਵਮਾ ਕਸਬ ਸਈ ਅਸਲਾ ਨਾਰਲ ਜ਼ਾ ਤਲਹਬ ਵਮਰਾਤੁ ਹਮਾ ਲਤਲ ਹਤਬ ਫੀ ਜੀ ਦਿਹਾ ਹਬਲੁ ਮਿਮ ਮਸਦ। ਉੱਤੋਂ ਜਵਾਬ ਆਉਂਦਾ, ਅਬੂ ਲਾਭ ਸੋਹਣਾ ਵੀ ਬੜਾ ਲੇਕਿਨ ਹਦੀਸ ਦਾ ਮੁਨਕਰ। ਅੱਲਾ ਦੇ ਨਾ ਹੋਏ, ਅਬੂ ਲਾਭ ਤੂੰ ਹੀ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਬੀਵੀ ਨਹੀਂ, ਤੇਰਾ ਮਾਲ, ਤੇਰੇ ਅਮਾਲ ਸਾਰਾ ਕੁਝ ਜਹੰਨਮ ਚ ਜਾਏਗਾ। ਇਹ ਸੋਹਣਾ ਵੀ ਬੜਾ ਤੇ ਅਸਬ ਤੇ ਨਸਬ ਉੱਚਾ, ਲੇਕਿਨ ਹਦੀਸ ਦਾ ਮੁਨਕਰ ਹੈ, ਨਬੀ ਦਾ ਚਾਚਾ, ਜੰਨਤ ਲੱਭਣੀ। ਉਹ ਦੂਜੇ ਪਾਸੇ ਵੇਖ ਲੈ, ਹਬਸ਼ੇ ਜੋ ਚੱਲਿਆ ਰੰਗ ਦਾ ਕਾਲਾ, ਇੰਨਾ ਸੋਹਣਾ ਵੀ ਨਹੀਂ ਤੇ ਚੌੜਾ ਜਿਹਾ ਨੱਕ, ਮੋਟੇ ਮੋਟੇ ਹੂੰਡ ਨੇ, ਤੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹਨੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ। ਤੇ ਵੇਖ ਲੈ ਉਮਈਆ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਡਾਂਗਾ ਨਾ ਮਾਰਦਾ, ਕਦੀ ਇਹਨੂੰ ਤਪ ਦੇ ਕੋਲਿਆਂ ਤੇ ਲਟਾ ਕੇ ਉੱਤੇ ਪੱਥਰ ਰੱਖ ਦਿੰਦਾ। ਮੇਰੇ ਬਿਲਾਲ ਦੇ ਜਿਸਮ 'ਚ ਪੱਥਰ ਜਿਹੜੇ ਕੋਇਲੇ ਨੇ ਪੇਵਸਤ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਬਿਲਾਲ ਦੇ ਖੂਨ ਉਹ ਕੋਲੇ ਬੁੱਝ ਜਾਂਦੇ ਨੇ। ਇੱਕ ਦਿਨ ਉਮਈਆ ਡਾਂਗਾ ਨਾ ਮਾਰਦਾ ਪਿਆ ਤੇ ਕੋਲੋਂ ਦੀ ਮੇਰੇ ਸਿੱਦੀਕ ਲੰਘਦੇ ਨੇ, ਸਿੱਦੀਕ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਅੱਖਾਂ ਬਰਸ ਪਈਆਂ, ਤੇ ਜਾ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਮਹਿਬੂਬ ਜੀ ਅੱਜ ਤੁਹਾਡੇ ਬਿਲਾਲ ਨੂੰ ਮਾਰਾਂ ਪੈ ਰਹੀਆਂ ਸਨ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸਿੱਦੀਕ ਜਾ ਬਿਲਾਲ ਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹਿ ਦੇ, ਅਹਦ ਹੌਲੀ ਕਹਿ ਲਿਆ ਕਰ, ਉੱਚੀ ਨਾ ਆਖਿਆ ਕਰ, ਮੇਰੇ ਸਿੱਦੀਕ ਨੇ ਆਣ ਕੇ ਸੁਨੇਹਾ ਦਿੱਤਾ। ਬਿਲਾਕਾ ਕਹਿੰਦਾ ਅਹਦ ਹੌਲੀ ਕਹਿ ਲਿਆ ਕਰ। ਬਿਲਾ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਆਂਦੇ ਨੇ, ਸਿੱਦੀਕ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਤੂੰ ਵੀ ਇੱਕ ਸੁਨੇਹਾ ਦੇ ਦੇਈ, ਪਹਿਲੂ ਉੱਚੀ ਕਹਿਣ ਦੀ ਆਦਤ ਨਹੀਂ ਸੀ ਪਾਣੀ। ਏਈ ਬਿਲਾਲ ਜਿਨੇ ਹਦੀਸ ਨੂੰ ਕਾੜੇ ਵਾਲੇ ਸੀਨੇ ਨਾ ਲਾਇਆ, ਤੇ ਚੱਲਦਾ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਚ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਦਾ ਖੜਾਕ ਜੰਨਤ ਚ ਜਾ ਰਿਹਾ।
جیڑے حدیث نو سینے نہ لاندے نے اللہ انہاں نو دنیا چ وی عظمتاں دیندا ہے تے آخرت چ تے عظمتاں ملنیاں ہی ملنیاں نے۔ اللہ اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے اوئے بلال تینو مبارک ہوئے، فرمایا عبداللہ قادیاں مبارکاں دین، فرمایا آقا نے فرمایا اللہ اکبر کبیرہ، بلال جس اوٹھنی تے بہ کے قیامت نو آئے گا او دے قدم سونے دے ہون گے، مہار سرخ یاقوت دی ہوئے گی، اتے بلال بیٹھا ہوئے گا، پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں۔ سید المؤذنین حضرت بلال ہوئے گا تے سب تو پہلے بلال آندے نے میں جنت چ جانا ہے، فرمایا صحابہ آندے نے نبیاں تو بھی پہلے، نبیاں تو بھی پہلے، فرمایا اپنے نبی تو بھی پہلے، جی اپنے نبی تو پہلے۔ سونیا بلال آندا میں تھوڑے تو پہلے جنت چ جانا ہے، بلال کیویں؟ سونیا آپ تے فرماندے ہو جس اوٹھنی تے بہ کے میں جنت چ جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی۔ سبحان اللہ، تے مہار والا پہلو ہی جائے گا، بول میں قربان جاواں۔ یہ کون لوگ نے جنہ تکلیفاں کٹ کے بھی اپنے آپ نو حدیث نو اپنے سینے نہ لایا ہے۔ انما کان قول المؤمنین اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ سونیا مینو تیرے رب ہون دی قسم ہے، او بندہ پکا بےمان ہے جڑا تیری حدیث دا منکر ہے۔ آؤ قرآن دا ایک اور مقام سن لو، وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرۃ من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ وہ بندہ بھی مومن نہیں، وہ عورت بھی مومنہ نہیں جنہیں اللہ دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام، وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ جنہیں پیغمبر دی حدیث نو چھڈ کے غیراں دیاں گلاں نو منیا ہے، ہاندا ہے حدیث تے ٹھیک ہے، امام دا قول وی ٹھیک ہے، حدیث تے ٹھیک ہے لیکن میری عقل دے خلاف ہے میں نہیں مندا، حدیث ٹھیک ہے میری قیاس تے رائے دے خلاف ہے میں نہیں مندا، حدیث ٹھیک ہے میرے مفتی دے فتوی دے خلاف ہے میں نہیں مندا۔ اصول کرخی ایک کتاب مدرسے اج پڑھائی جاندی ہے، ہن دا پتہ نہیں میں تے پڑھی ہے، او لوگوں دے اندر اصول درجے، اگر قرآن دی ایت امام دے قول دے مقابلے چاہے گی قرآن دی ایت نو منسوخ سمجھیا جائے گا، حدیث امام دے قول دے مقابلے چاہے گی حدیث نو منسوخ سمجھیا جائے گا۔ مراد کی ہے قرآن حدیث امام دے قول دے مقابلے چاہے گا، قرآن حدیث چھڈ دیو امام دا قول مان لو۔ اے حالے اور بقیدہ طور تے کئی لوگ پیدا ہی حدیث دا رد کرن واسطے ہوئے ہیں، بھئی حدیث دا رد کتھوں ہوندا ہے؟ فیض الباری بخاری دی شرح، مولانا انور شاہ کاشمیری انہاں نے لکھیا فیض الباری چ، ایک وتر والی حدیث دا پوری زندگی رد کردا رہا، میرے کو ایک وتر والی حدیث دا رد نہیں ہویا۔ میں کیا حضرت امیر معاویہ دی شان بیان کر دیو حنفی بھائیو، لیکن حضرت امیر معاویہ نے پوری زندگی ایک وتر پڑھیا، ایک وتر جیویں انہاں دی عظمت شان بیان کر دیو، وتر بھی ایک پڑھو کی ہوندا جی؟ اہل حدیث ایک وتر پڑھ دے، وتر دا معنی کلا اللہ وترن ویحب الوتر،
اللہ خود بھی وترے تے وتر نو پسند کردے ہیں. اگر تین وتر کو پڑھدا ہے دو نفل نے وتر ایک کی، چار پانچ وتر نے چار نفل نے وتر ایک کی. اسی وتر دے منکر نہیں، لیکن میرے بھائیو ایک وتر والی حدیث دا رد کر دیا علماء دیاں زندگیاں کھا گئی. لیکن اہل حدیث عالم دین حدیث دی حفاظت بھی کر دے نے، حدیث پڑھان دے بھی نے، حدیث سنان دے بھی نے، حدیث لوکاں دے گھراں تک پہنچان دے بھی نے. نہیں اعتبار تے میری جماعت دا پیغام چینل ویکھ لے جڑا 24 گھنٹے چلدا ہے تے کال اللہ ہوا کال رسول دی گل کردا ہے، اور 70 ممالک جس وقت پیغام چینل چل رہا ہے مرکزی جمعیت اہل حدیث دا. اور میرے پروفیسر ساجد میر حافظہ اللہ حافظ عبدالکریم حافظہ اللہ دا یہ بہت بڑا کارنامہ ہے، بہت بڑا جماعت دے انہاں دا احسان ہے کہ جنہاں نے پیغام چینل دے دیتا ہے وہ دے اندر کوئی دنیا دی گل نہیں، تھلے پٹی بھی چلے گی حدیث رسول اللہ دی، اتھے گل بھی ہوئے گی قال اللہ و قال رسول دی، وہ دا پروگرام دا محور اور مرکز ہوئے گا رب دا قرآن ہوئے گا، محمد دا فرمان ہوئے گا. اور میرے مدارس ویکھ لو، جامعہ محمدیہ اوکاڑا ویکھ لو، پہلے سال تو لا کے آخری سال تک حدیث پڑھانے، پہلے سال بلوغ المرام نقبۃ الحدیث جی 100 حدیث، دوسرے سال بلوغ المرام، تیجے سال بلوغ المرام دا دوجا حصہ نال مشکات شریف، پھر مشکات دا دوجا حصہ نال نسائی شریف، پھر ترمذی ابو داؤد مسلم بخاری، پورے 6 سال پاکستان دے اندر جننے مدارس نے اہل حدیث دے سارے اچ حدیث پڑھائی جاندی ہے 6 سال. تے کئی مدرسے ایسے نے 6 سال کٹ کے فقہ پڑھاندے نے، آخری سال حدیث دا دورہ پیندا ہے، اس دورے چ بھی کئی طالب علم اہل حدیث ہو جاندے. اور میرا یہ دعویٰ ہے کہ اگر یہ اپنے مدار چ 6 سال حدیث پڑھانی شروع کر دین، زمین دی ترتی دے اوتے حدیث دا منکر رہ ہی کوئی. میں اگلے دن کیا سی، میں کہا فقہ چ ایڈی چنگی اینوں کوئی منبر تے چڑھ کے بھی بیان کریا کرو، ایڈی چنگی چوں فقہ ہے تے پھر اللہ ہدایت دا کتاب الحدود کٹ کے ذرا منبر تے بیان کرنا مولوی چڑھ کے، تے پھر سر لوہے دا لے کے آئی کتاب الحدود بیان کرنے واسطے. ہاں کتاب الحدود جدو بیان کرے گا پھر تینوں لگ لو جائے گی، تھانوں نہیں پتا مینوں سارا پتا ہے نا پھر کتاب الحدود چ کی ہے، لیکن میں ایتھے بیان نہیں کر سکتا، بیان کرنے والی چیز بھی نہیں. میرے بھائی مسلک دی حقانیت مسلک، ایک وقت آئے گا آقا فرماندے نے حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا انگارا اپنی تلی تے رکھنا مشکل ہے، اس وقت جڑا حدیث تے عمل کرے گا اللہ اس بندے نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا. ہن ایک صحابی دا عمل کتنا بڑا ہے، فرمایا تو ہی ایک مٹھ جاؤں میرا صحابی اللہ دے راج دے تسی احد پہاڑ دے برابر سونا دیو تے میرے صحابی دے ایک مٹھ جاؤں نو نہیں پہنچ سکتے. اور ویکھو ہن اس وقت دے اندر میرے بھائی اس وقت دیکھو نماز لے کے آؤ، کوئی حنفی نماز لے کے آئے میں محمدی نماز لے کے آؤں نا، تو شافی نماز لے کے آ میں محمدی نماز لے کے آؤں نا، تو حملی نماز لے کے آ میں محمدی نماز لے کے آؤں نا، تو مالکی نماز لے کے آ میں محمدی نماز لے کے آؤں نا. اسی نماز نو ہی رکھ لینے قرآن و حدیث دے آئینے دے اندر، جدی نماز نبی دی ذات آقا دی علیہ الصلوۃ والسلام دی نماز نہ مل جائے، صحابہ دی نماز نہ مل جائے، او سچا ہے تے باقی سارے ہی جھوٹے نے. کوئی لڑائی نہیں، کوئی تبرہ بازی نہیں، کوئی کسی نو روندن میں نہیں آیا، کسی نو گالی دین نہیں آیا. اے جڑی نماز حنفی پڑھ دیو نبی دے صحابی نے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ انہ دے کول ایک بندے نے آن کے حنفی نماز پڑھی کالی کالی، رکوع تو سیدھا بھی نہیں ہوندا ٹھا سجدے دے اندر، حضرت حذیفہ اندے نے اورا گل سن ارجے فصل نو لوڑ جا نماز دوبارہ پڑھنا، انہیں پھر اوویں ہی پڑھی، پھر حذیفہ اندے نے نماز دوبارہ پڑھ پھر اوویں ہی پڑھدا ہے، حضرت حذیفہ اندے نے نماز کدوں تو پڑھ رہے ہیں، آندا 40 سال ہو گئے نے نماز پڑھدے ہاں. فرمایا حضرت حذیفہ نبی دے صحابی کی آندے نے تو 40 سالہ چ ایک نماز بھی نہیں پڑھی،
اگر اس حالت چ فوت ہو جائے تو نبی دی فطرت تے فوت نہیں مرے گا نہیں نبی دے دین تے نہیں مرے گا اللہ اللہ حنفی نماز پڑھن والا 40 سال پڑھدا رہیا ہے صحابی آندا تو 40 سالاں چ اک نماز وی نہیں پڑھی او میرے دوستو قیامت دے دن میرے تواڈے پیر و مرشد علیہ السلام نے بیٹھیا ہونا ہے ترازو تے کول کرسی لگی ہوئے گی او دے اوتے میرے آقا براجمان ہون گے حافظ ابن حجر فتح الباری چ لکھدے نے او جڑا میزان ہے اودا ایک پلڑا ایڈا وڈا ہے ستے زمینا تے ستے آسمان اس پلڑے چ رکھ دیتے جانتے جگہ پھر بھی باقی ہوئے گی لیکن اس ترازو نو پرنا تے تیرے ایک کلمے نے پر دینا ہے جدو تو کہنا ہے الحمدللہ آقا فرمان دینے الحمدللہ ہی تملا المیزان تیری الحمدللہ اس ترازو دے پلڑے نو نیکیاں نا لبا لب پر دین دیئے کی گالے بھئی کی گالے انہیں اپنی کاروائی پائی جدو بندہ سبحان اللہ کہیں دا ہے آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال التسبیح نصف المیزان جدو سبحان اللہ بندہ کہیں دا ہے اس ترازو نو نیکیاں نا ادا کر دیں دا ہے اللہ اگر الحمدللہ کہیں دا ہے تے ترازو نیکیاں نا لبا لب پر جان دا ہے آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال میں جڑی گل کرنا چاہنا آقا بیٹھے نے اس ترازو میزان دے کول کرسی دے آپ براجمان نے جبریل کھڑے نے بندہ آئے گا نماز لے کے آقا ویکھن گے دی نماز میری سنت دے مطابق ہے جبریل اس نماز نو چوک کے ترازو چ رکھ دین گے اگر پیغمبر نے ریجیکٹ کر دتی تے جبریل نے ترازو وال جان ہی نہیں دی او بول دے نہیں ہاں نماز ہوئی ہے جو پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے بولیا جے اے نماز سنت دے مطابق نے چار کاد نماز پیچھے امام دے منہ کعبے شریف شہر کو کاڑا بول دے نہیں یہ سنت دے مطابق دو رکاد نماز دوپہرا دو بکریاں ایک ویڑا یہ سنت دے مطابق میں کہا یہ چار کاد نماز پیچھے امام دے جی امام دی کدے پیچھے وہ دی نیت کی ہے امام نے بھی کوئی نیت کرنی ہے کہ نہیں میں کیا زبان نہ نیت ہے وہ بخاؤ تے صحیح ایک کدھر دی نیت ہے بھائی نیت دا تعلق زبان دے نال نہیں کدے نال دل نال ایتھوں ایک بندہ بیندا ہے بس دے وچ کرایہ دیندا ہے سیٹ تے بیٹھ جاندا اونے نیت کیتی ہے جا کے لاہور اتر جاندا ہے ایک بندہ کرایہ دیندا ہے تے نال آندا میں لاہور چلیا تو بس سواریاں چپ وڑ کر کی کرنا رولا پایا ہی رولا پایا ہی تے لاہور ہی جانے آندا چپ کرو میں نیت کر رہا یہ نیت زبان نہ نہیں روزے دی نیت لکھی ہے وابے سو من غدن نویت من شہر رمضان ایک نو میں پوچھا دی دلیل آندا کلنڈر بڑی کلنڈر تے جلدی سمجھ آ رہی میں کہا کوئی حدیث دی آندا نہیں یہ حدیث کوئی نہیں بس کلنڈر تے پڑی وابے سو من غدن نویت من شہر رمضان روزہ کا دن میں نے کیوں دے کل روزہ آج رکھ دے نیت سبحان اللہ کیسی گل روزہ پہلا دے نیت دجے دی روزہ دجا نیت تجے دی روزہ انتیاں نیت عید والے دین دی اس قوم دی مت نہیں ماری کیڑی مرض دا علاج کری جے جنازہ پڑھن واسطے گیا چار تکبیر فرض کفایا پیچھے امام دے سنا واسطے اللہ دے درود واسطے نبی دے دعا واسطے حاضر نہیں جیوندے تے انہیں جمعرہ نو نہیں ہونا بول دے نہیں فاتحہ کدھر گئی فاتحہ وچوں بیچاری اونجی ختم کر کے تے آندے سانو نے مر گیا مردود نہ فاتحہ درود ہی فاتحہ پڑھنے ہیں کہ نہیں درود بھی پڑھنے ہیں کہ نہیں پڑھنے اہل حدیث دا تے عقیدہ او نماز ہی نہیں جتے اندر فاتحہ نہیں وہ نماز ہی نہیں لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب او کوئی نماز نہیں جتے اندر سورۃ فاتحہ نہیں میرا تے عقیدہ اے وے آ میں
फातिहा पढ़ना क्यों? अय्यकुलू समेना व अताना। अगर मैं फातिहा तो बाद सूरत पढ़ना, सूरत पढ़ के मैं रुकू च जाना, आमीन उची आना। क्यों कहना? जगां दे पीर फरमांदे ने आमीन एडी उची आखो थोड़ी आमीन फरिश्तियां दी आमीन न मिल जाए। गुफिरा लहू मा तकद्दम मिन ज़म्बे ही, अल्लाह थोड़ी जिंदगी दे पहले सगीरा गुनाह माफ कर देगा। हदीस से अमल करन दे किन्ने फायदे ने। अगर रुकू तो उठने रब्बाना वलकल हम्द हम्दन कसीरन तय्यिबन मुबारकन फी, क्यों पढ़ने दा फायदा की है? आइए सहीह बुखारी, जगां दे पीर दे सहाबी पिछों दौड़े दौड़े आए, काली काली आए, तेज तेज आए, आन के नमाज ना मिल जांदे ने। जगां दे पीर ने कहा समी अल्लाह लिमन हमीदा, इनू साह चढ़िया सी, सांस फुलिया सी तेज चलन की वजह तो, हां रब्बाना वलकल हम्दन कसीरन तय्यिबन मुबारकन फी। आवाज निकल गई, आवाज निकल गई, जगां दे पीर तक पहुंच गई। आपने सलाम फेरिया, फरमाया कौन सी जिन्ने अकल में कहे ने? ऐसे अभी आंदा मैं डर गया, मेरे को उची कहे गए ने अल्लाह दे रसूल डांटन गए। फरमाया कौन सी? अल्लाह दे रसूल मैं कहे ने। फरमाया जदों तू अकल में कहे सन, मैं मुहम्मद ने अपनी अखा ना वेख्या, तिया तो उत्ते चालिया के अंदर मैं उनताली फरिश्ते उतरते वेखे ने, जेड़े तेरे इन्हों कलमिया का सुआब लिखन आए सन। हदीसो खुश हो जाओ, अज भी उनताली फरिश्ते काले दे अंदर आउंदे ने, पर आउंदे अहले हदीस मसाजिद दे अंदर ने, क्यों? साडे तो इलावा दुआ पढ़दा ही कोई नहीं। हाँ, कई हनफी मौलविया भी नहीं आउंदी, साडे बच्चियां भी आउंदी है, बोलते नहीं, एवें ही है। पढ़दे हो ना रब्बा ना वलकल, बोलो। एक मौली साहब कहन लगे सानू भी विखाओ कि फरिश्ते उतरते ने, अही भी वेखना चाहे। मैं क्या तेरी अख ही वेखन वाली नहीं, पहलू अख तो लिया बनवा के जरी वेख, तो दूजे नंबर ते अगली गल सुन, मसल कह ले हदीस सुन, मसल कह ले हदीस। मैं फरिश्ते उतरते वेख भी लवा, मनु फरिश्तियां ते इन्ना यकीन नहीं जिन्ना मुहम्मद की जबान ते यकीन। जहान गलत हो सकता है, सोने मुहम्मद की जबान गलत नहीं हो सकती। साडे नबी की जुबान साडे वास्ते कुरान, साडे नबी की जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। दिल नबी दे नजारे कोलों रज दई नहीं, आखे आप खुदा जिबरील तुजा, मेरे नबी नू ले आ फलक सज दई नहीं। इन्नमा कान कौलल मोमिनीन इज़ा दउ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यकूलू समेना व अताना। हजरत उमर दी अदालत लगी है, एक बंदा मेरे उमर दे कोल आउंदा, आंदा जी मसला दस्या जे। हजरत उमर आंदे ने पुछ की पुछना जाना है, आंदा जी इत्थों हथ कटिया जाए, इस घुटने दे उत्तों इहदी दीयत किन्नी है? फरमाया दी दीयत 50 ऊंट है। आंदा जी उंगल का अंगूठा कटिया जाए, ये दीयत किनी है? फरमाया 15 ऊठ है। आंदा उंगल कटी जाए, दीयत किनी है? 10 ऊठ है। आंदा उंगल कटी जाए, दीयत किनी है? फरमाया 10 ऊठ है। आंदा उंगल कटी जाए, दीयत किनी है? 9 ऊठ। छोटी कटी जाए, दीयत किनी है? फरमाया 6 ऊठ। किन्ने हो गए? बोलो साहब, नहीं जी आंदा। हजरत उमर ने 50 छापे है, इतने 15 ऊठ लिखे, इतने 10 10, 9 6 थले मोर लाई सहन की थे। फरमाया 22 लाख मुरब्बा मील दियां अदालतां च पुछा दिओ, फैसला होएगा तो फतवा फारूक के मुताबिक होएगा। एक बंदा एक कासद मिस्र की अदालत च पहुंचिया, मिस्र के जज नूं जाके उन्हें जो फतवा दिता ना, मिस्र का जज उन्हें पढ़ रहा, ते नाल कुर्सी डठी सी नबी दे जलील उल कदर सहाबी हज़रत औफ बिन मालिक दी रज़ी अल्लाह तआला। इस तरह उन्हां दी नज़र फतवे ते पई आंदे ने, की गल है? जज नूं पुछदे ने की है? जी हजरत उमर ने फतवा भेजा भी फैसला इस फतवे के मुताबिक करना। सहाबी हजरत औफ बिन मालिक ने जो फतवा पढ़िया ना, तो चेहरा गुस्से ना सुरख हो गया, तेज घोड़ा लेंदे ने मदीने आउंदे ने मिस्र तो। हजरत उमर मस्से नबी दे कच्चे सेन च बैठे ने, हजरत उमर आंदे ने हाँ भी औफ किवें आए, सलाम लई बह गए।
ਫਤਵਾ ਕੱਢਿਆ ਜਿਹੜਾ ਉਮਰ ਦਾ ਸੀ, ਫਰਮਾਇਆ ਫਤਵਾ ਤੁਹਾਡਾ ਜੀ, ਮੇਰਾ ਸਹਿਨ ਤੁਹਾਡੇ ਨੇ, ਮੇਰੇ ਨੇ ਮੋਹਰ ਤੁਹਾਡੀ ਹੈ, ਮੇਰੀ ਹੈ, ਉਂਗਲਾਂ ਦੀ ਦੀਏ ਤੁਸਾਂ ਮੁਕਰਰ ਕੀਤੀ ਜੀ, ਮੈਂ ਕੀਤੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਅੰਗੂਠੇ ਦੇ 15 ਊਠ ਮੈਂ ਮੁਕਰਰ ਕੀਤੇ ਨੇ, ਇਹ 10 ਊਠ ਮੈਂ ਕੀਤੇ ਨੇ, 9 ਮੈਂ ਕੀਤੇ ਨੇ, 6 ਮੈਂ ਕੀਤੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਔਫ ਬਿਨ ਮਾਲਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਕੋ ਅਦੀ ਸੁਣੀ ਸੀ, 5 ਉਂਗਲਾਂ ਦੀ ਦੀਅਤ ਬਰਾਬਰ ਹੈ, ਹਰ ਉਂਗਲ ਦੇ 10 ਊਠ ਨੇ। ਉਮਰ ਤੂੰ ਇਹ ਅੰਗੂਠੇ ਦੇ 15, ਇੱਕ ਦੇ 9, ਇੱਕ ਦੇ 6, ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਦੀਅਤ ਵੱਧ ਕੱਟ ਕਰਨ ਵਾਲਾ? ਮੈਂ ਤੇਰਾ ਫਤਵਾ ਮੰਨਾ ਕਿ ਮੁਹੰਮਦ ਦੀ ਹਦੀਸ ਮੰਨਾ? ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹੀ ਨਾ, ਔਰ ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹੀ ਨਾ ਵੀ ਤੁਹਾਡਾ ਫਤਵਾ ਮੰਨਾ ਜਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਹਦੀਸ ਮੰਨਾ, ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਜ਼ਾਹਬੀ ਲਿਖਦੇ ਨੇ ਉਮਰ ਦੀ ਪੇਸ਼ਾਨੀ ਤੇ ਪਸੀਨਾ ਆ ਗਿਆ, ਪਸੀਨਾ ਸਾਫ਼ ਕੀਤਾ, ਕਾਤਬ ਨੂੰ ਮੰਗਵਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਇਸੇ ਪੇਜ ਤੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਲਿਖਾਓ। ਹਦੀਸ ਲਿਖਾਈ ਕਿ ਕਾਲ ਅਕਾਲ ਰਸੂਲ ਸਲਮ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ 5 ਉਂਗਲਾਂ ਦੀ ਦੀਅਤ ਬਰਾਬਰ ਹੈ। ਥੱਲੇ ਉਮਰ ਨੇ ਫਿਰ ਨੋਟ ਲਿਖਿਆ, ਨੋਟ ਕੀ ਹੈ ਕਿ ਆਜ ਕੇ ਬਾਅਦ ਤਮਾਮ ਅਦਾਲਤੋਂ ਮੇਂ ਫੈਸਲਾ ਹੋਗਾ ਫਤਵਾ ਫਾਰੂਕ ਕੇ ਮੁਤਾਬਕ ਨਹੀਂ, ਮੁਹੰਮਦ ਕੀ ਹਦੀਸ ਕੇ ਮੁਤਾਬਕ ਹੋਗਾ। ਕਿਉਂ? ਅਕੂਲੂ ਸਮੇਨਾ ਵਾਤਾਨ, ਔਰ ਇਹ ਮਨਹਜ ਹੈ, ਇਹ ਮਸਲਕ ਹੈ, ਇਹ ਅਹਿਲ ਹਦੀਸ ਦੀ ਹਕਾਨੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦਾ ਆਉਂਦਾ, ਆਣ ਕੇ ਆਉਂਦਾ, ਇਹ ਵੀ ਸਿਹਾਬੀ ਹੈ, ਇਹ ਔਰਤ ਮਨਾਸ ਕੇ ਹੱਜ ਅਦਾ ਕਰ ਲੈਂਦੀ, ਔਰਤ ਨੇ ਹੱਜ ਮੁਕੰਮਲ ਕਰ ਲਿਆ, ਆਉਣ ਲੱਗਿਆ ਹਾਜੀ ਤੁਆਫੇ ਅਲਵਿਦਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਦੋਂ ਮੱਕੇ ਚੋਂ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਉਸ ਔਰਤ ਨੇ ਤੁਆਫੇ ਅਲਵਿਦਾ ਕਰਨਾ ਹੈ ਉਮਰ ਜੀ ਯਾ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ, ਤੇ ਉਹ ਔਰਤ ਨੂੰ ਮਖਸੂਸ ਅਯਾਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਅਯਾਮ ਚ ਔਰਤ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦੀ, ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਰੱਖ ਸਕਦੀ, ਆਇਆ ਕਿ ਉਹ ਤੁਆਫੇ ਅਲਵਿਦਾ ਕਰਕੇ ਆਏਗੀ ਕਰਨ ਤੋਂ ਬਗੈਰ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਆਂਦੇ ਨੇ ਉੱਥੇ ਹੀ ਰਹੇ, ਮਖਸੂਸ ਅਯਾਮ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋਏ, ਤੁਆਫੇ ਅਲਵਿਦਾ ਕਰਕੇ ਆਏ। ਉਹ ਅੱਗੋਂ ਆਉਂਦਾ ਜੀ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਕਿ ਔਰਤ ਤੁਆਫ ਕਰਨ ਤੋਂ ਬਗੈਰ ਹੀ ਆ ਜਾਏ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਵੇਖਿਆ, ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਕੋਲ ਜਦੋਂ ਮਸਲਾ ਪੁੱਛਣਾ ਹੈ ਤੈਨੂੰ ਹਦੀਸ ਦਾ ਇਲਮ ਹੈ ਸੀ? ਆਂਦਾ ਜੀ ਜਲਾਦ ਨੂੰ ਕਿਹਾ ਕੋੜਾ ਲੈ ਕੇ ਆਵੇ। ਉਹ ਬੰਦਾ ਆਂਦਾ ਸਿਹਾਬੀ ਆਂਦਾ ਕੋੜਾ ਕੀ ਕਰਨਾ ਜੀ, ਇਹ ਤੈਨੂੰ ਸਜ਼ਾ ਲਗਾ ਦੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਉਹ ਕਾਹਦੀ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਹਦੀਸ ਸੁਣਾਈ, ਤੁਸਾਂ ਆਪਣੀ ਕਿਆਸ ਰਾਏ ਅਕਲ ਨਾਲ ਫਤਵਾ ਦਿੱਤਾ ਤੇ ਉੱਥੇ ਹੀ ਰਹੇ, ਮਖਸੂਸ ਅਯਾਮ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋਏ ਤਵਾਫ ਕਰ ਗਿਆ, ਆਪਣੀ ਕਿਆਸ ਰਾਏ ਅਕਲ ਨੂੰ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਤੇ ਫੁਕੀਅਤ ਦੇ ਰਹੇ ਹੋ, ਮੈਨੂੰ ਹਦੀਸ ਸੁਣਾਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੋੜੇ ਮਾਰ ਰਹੇ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਤੈਨੂੰ ਹਦੀਸ ਸੁਣਾਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੋੜੇ ਨਹੀਂ ਲੱਗਾ ਮਾਰ, ਤੈਨੂੰ ਕੋੜੇ ਮੈਂ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੱਗਾ ਮਾਰ ਕਿ ਤੇਰੇ ਕੋਲ ਮੁਹੰਮਦ ਦੀ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਸੀ, ਤੂੰ ਉਮਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਲੈਣ ਕੀ ਆਇਆ? ਕਿਉਂ ਆਇਆ? ਕਿਉਂ ਆਇਆ ਉਮਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ? ਐਲਾਨ ਕੀਤਾ ਮਦੀਨੇ ਦੇ ਲੋਗੋ, ਆਜ ਕੇ ਬਾਅਦ ਜਿਸਕੇ ਪਾਸ ਮੁਹੰਮਦ ਕੀ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੋ ਵੋ ਉਮਰ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਪੇ ਫਤਵਾ ਲੈਣੇ ਕੇ ਲਈ ਆਏਗਾ, ਉਮਰ ਉਸਕੋ ਮਦੀਨੇ ਕੇ ਚੌਂਕੋ ਚੁਰਾਹੋ ਮੇਂ ਲਟਾ ਕਰ ਕੋੜੇ ਮਾਰੇਗਾ। ਤੇ ਅੱਜ ਉਮਰ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦੇ ਉਹ ਕਾੜੇ ਦੇ ਖੰਭਿਆਂ ਦੇ ਵੀ ਮੌਲਵੀ ਟੰਗੇ ਹੋਣੇ ਸੀ। ਬੋਲਦੇ ਨੇ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਨਮਾ ਕਾਨਾ ਕੌਲੁਲ ਮੂਮਿਨੀਨ ਇਜ਼ਾਦੂ ਇਲਲਾਹਿ ਵਰਸੂਲਿਹੀ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਔਰਤ ਨੂੰ ਲਿਆਂਦਾ ਜਾਂਦਾ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਕਿਹਾ ਇਹਨੂੰ ਮਦੀਨੇ ਤੋਂ ਬਾਹਰ ਲੈ ਜਾਓ, ਇਹਨੂੰ ਪੱਥਰ ਮਾਰ ਕੇ ਰਜਮ ਕਰ ਦਿਓ। ਹਸਿਆਬਾ ਲੱਗੇ ਨੇ ਜ਼ਮੀਨ 'ਚ ਗੜਾ ਖੋਦਣ ਅਤੇ ਇਹਨੂੰ ਲੱਗੇ ਨੇ ਗੜੇ ਦੇ ਵਿੱਚ ਖਿਲਾਰਨ। ਸਾਹਮਣੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਊਠ ਵਿਚਾਰਦੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕੀ ਲੱਗਿਓ ਕਰਨ, ਇਸ ਔਰਤ 'ਤੇ ਹੱਦ ਕਾਇਮ ਕਰਨ ਲੱਗਿਆ ਨੇ, ਬਦਕਾਰੀ ਕੀਤੀ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਤੇ ਪਾਗਲ ਹੈ, ਇਹ ਪਾਗਲ ਬੀਬੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਇਹਦੇ 'ਤੇ ਹੱਦ ਕਾਇਮ, ਪਾਗਲ 'ਤੇ ਹੱਦ ਕਾਇਮ ਤਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਉਹ ਬੰਦੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜੀ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਹਜ਼ਰਤ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਨੇ ਭੇਜਿਆ। ਫਰਮਾਇਆ ਠਹਿਰ ਜਾਓ, ਮੈਨੂੰ ਉਮਰ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਲੈਣ ਦਿਓ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਆਏ, ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਰੁਫੀ ਅਲ ਕਲਮ ਅਨਿ ਸਲਾਤ, 3 ਬੰਦੇ ਐਸੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੋਂ ਅੱਲਾ ਨੇ ਕਲਮ ਨਹੀਂ ਚੁੱਕ ਲਿਆ। ਪਹਿਲਾ ਬੰਦਾ ਸਬੀ ਹੱਤਾ ਯਬਲੂਗਾ, ਬੱਚੇ ਕੋ ਗੁਨਾਹ ਸਰਜ਼ਦ ਹੋ ਜਾਏ, ਇਹਦੇ 'ਤੇ ਹੱਦ ਕਾਇਮ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਬ ਤੱਕ ਬਾਲਗ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਅੰਨਾ ਇਮ ਹੱਤਾ ਇਸ ਤਰੀਕੇ ਦਾ, ਸੁੱਤੇ ਬੰਦੇ 'ਤੇ ਵੀ ਹੱਦ ਕਾਇਮ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਆ ਸੁੱਤੇ ਬੰਦੇ ਨੂੰ ਕਈ ਦਫ਼ਾ ਖਾਬ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਹੱਦਾਂ ਹੀ ਤੋੜੀ ਜਾਂਦਾ ਖਾਬ ਦੇ ਵਿੱਚ, ਉੱਠ ਕੇ ਆਪਣਾ ਗੁਨਾਹ ਬਿਆਨ ਕਰੇ ਉਹਨੂੰ ਫੜ ਕੇ ਲੰਮਾ ਪਾ ਲਓ, ਇਵੇਂ ਹੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ।
ਤੇ ਤੂੰ ਖਾਬ ਜੇ ਚਵਲਾ ਮਾਰਦਾ ਰਿਹਾ ਉਹਨੂੰ ਫੜ ਕੇ ਲੰਮਾ ਪਾ। ਲੇਕਿਨ ਨਹੀਂ, ਅੰਨਾ ਇਮਹੱਤਾ ਇਸੇ ਸੁੱਤੇ ਬੰਦੇ ਤੇ ਵੀ ਹੱਦ ਕਾਇਮ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਬ ਤੱਕ ਬੇਦਾਰੀ ਦੀ ਹਾਲਤ ਚ ਉਹਦੇ ਕੋਲ ਗੁਨਾਹ ਨਾ। ਉਮਰ ਜੀ ਅਲ ਮਜਨੂਨ ਹੱਤਾ ਯਫੀਕ, ਪਾਗਲ ਬੰਦੇ ਤੇ ਵੀ ਹੱਦ ਕਾਇਮ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਬ ਤੱਕ ਠੀਕ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਹਦੀਸ ਸੁਣੀ, ਪਤਾ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਲੌਲਾ ਅਲੀਉਨ ਲਹਲਕਾ ਉਮਰ, ਅੱਜ ਅਲੀ ਨਾ ਹੁੰਦਾ ਉਮਰ ਹਲਾਕ ਹੋ ਗਿਆ ਸੀ। ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਇੱਕ ਹਦੀਸ ਹੀ ਕਾਫੀ, 10-20-12-20 ਹਦੀਸਾਂ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ, ਇੱਕੋ ਹਦੀਸ ਹੀ ਕਾਫੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਆਪਣਾ ਫਤਵਾ ਵਾਪਸ ਲੈ ਲਿਆ। ਕਿਉਂ? ਅਈ ਅਕੂਲੂ ਸਮੇਨਾ ਵਾਤਾ ਨਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬੀ ਨੇ ਸੋਨੇ ਦੀ ਅੰਗੂਠੀ ਪਾਈ ਹੈ, ਸੋਨੇ ਦੀ ਬੜੀ ਮੋਟੀ ਬੜੀ ਵਜ਼ਨੀ ਬੜੀ ਕੀਮਤੀ ਅੰਗੂਠੀ ਹੈ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਸੋਨੇ ਦੀ ਅੰਗੂਠੀ ਵੇਖੀ, ਲਾ ਕੇ ਮਸੇ ਨਵੀ 'ਚ ਹੀ ਸੁੱਟ ਦਿੱਤੀ। 3 ਦਿਨ ਮਸੇ ਨਵੀ 'ਚ ਪਈ ਰਹੀ, ਕਿਸੇ ਸਹਾਬੀ ਨੇ ਵੇਖਿਆ ਵੀ ਬੋਲਿਆ ਜੀ, ਤੇ ਸਾਨੂੰ ਹਰ ਜਲਸੇ ਤੋਂ ਬਾਅਦ ਐਲਾਨ ਕਰਨਾ ਪੈਂਦਾ ਅਦਰਾ ਜੁੱਤੀਆਂ ਆਪਣੀਆਂ ਪਾ ਕੇ ਜਾਏ ਹੈ। ਤੇ ਸਵੇਰੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਰਾਤ ਜਲਸਾ ਵਾਹਵਾ ਰਿਹਾ, ਪੁਰਾਣੀ ਖੜੀ ਸੀ ਨਵੀਂ ਪਾਇਆ। ਤੇ ਫਿਰ ਨਾਲ ਦਾ ਆਂਦਾ, ਅਗਲੇ ਸਾਲ ਜਾਏਗਾ ਮੇਰੀ ਵੀ ਯਾਰ ਲੈ ਜੀ ਇੱਕ, ਤੈਨੂੰ ਤੇ ਬੜਾ ਤਜਰਬਾ ਜੁੱਤੀ ਚੁੱਕਣ ਦਾ, ਕਈਆਂ ਨੂੰ ਘੜੀ ਚੁੱਕਣ ਦਾ ਬੜਾ ਤਜਰਬਾ। ਉਹ ਬੋਲਦੇ ਨੀ ਕੋਈ ਜੁੱਤੀ ਚੋਰ ਕੋ ਘੜੀ ਚੋਰ। ਅੱਲਾਹ ਯਾਰ, ਸਾਰੀ ਰਾਤ ਬੰਦਾ ਜਲਸਾ ਸੁਣੇ ਤੇ ਜਾਣ ਲੱਗਿਆ ਕੋ 1000-2000 ਦੀ ਜੁੱਤੀ ਚੁੱਕ, ਬੇੜਾ ਗਰਕ ਹੋ ਗਿਆ ਨਾ ਸਾਰੀ ਰਾਤ। ਕੀ ਲੈ ਕੇ ਗਿਆ, ਕੀ ਲੈ ਕੇ ਗਿਆ, ਚੋਰੀ ਕਰਕੇ ਗਿਆ। ਰਾਤ ਬਹਿਣ ਦਾ ਫਾਇਦਾ, ਸੁਣਨ ਸੁਣਾਉਣ ਦਾ ਫਾਇਦਾ। ਹੁਣ ਸਿਆਬਾਂ ਨੇ ਘੜੀ ਆਪਣਾ ਅੰਗੂਠੀ ਫੜ ਲੈ, ਇਹ ਬੜੀ ਵਜ਼ਨੀ ਬੜੀ ਮੋਟੀ ਹੈ ਤੇ ਕੀਮਤੀ ਵੀ ਬੜੀ ਹੈ, ਫੜ ਲੈ ਤੇਰੀ ਬੀਵੀ ਬੱਚੀ ਦੇ ਕੰਮ ਆਏਗੀ। ਤੇ ਸਿਆਬੀ ਕੀ ਆਂਦਾ, ਆਂਦਾ ਅੰਗੂਠੀ ਓਨੀ ਕੀਮਤੀ ਨਹੀਂ ਜਿੰਨਾ ਨਬੀ ਦਾ ਹੁਕਮ ਕੀਮਤੀ ਹੈ। ਉਹ ਤੁਸੀਂ ਇਹਨੂੰ ਫੜਨ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ, ਮੈਂ ਇਹਨੂੰ ਵੇਖਣਾ ਵੀ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਨਬੀ ਨੇ ਲਾ ਕੇ ਸੁੱਟ ਛੜਿਆ। ਅਈ ਅਕੂਲੂ ਸਮੇਨਾ ਵਾ ਤਾਨਾ, ਨਬੀ ਦੇ ਸਿਆਬੀ ਖੁਰੈਮ ਅਲਸਦੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲ ਕੰਧਿਆਂ ਦੇ ਪੈਂਦੇ ਨੇ ਲੰਮੇ ਲੰਮੇ ਵਾਲ, ਤੇ ਤੈਮਨ ਗਿੱਟਿਆਂ ਤੋਂ ਥੱਲੇ ਰਹਿੰਦਾ। ਤਰਨਟ ਚੌਧਰੀ ਜਿਹਨੂੰ ਆਉਂਦੇ ਨਾ, ਉਹ ਸੀ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸਿਹਾਬਾ 'ਚ ਬੈਠੇ ਨੇ, ਯਾਰ ਖੁਰੈਮ ਬੜਾ ਚੰਗਾ ਬੰਦਾ ਹੈ, ਅਗਰ 2 ਕੰਮ ਕਰ ਲਏ ਉਹਦੇ ਵਰਗਾ ਚੰਗਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ, ਇੱਕ ਵਾਲ ਕੰਨਾਂ ਦੀਆਂ ਲੋਹਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਰੱਖ ਲਏ, ਸੁਨਤ ਇਹ ਹੀ ਇੱਥੋਂ ਤੱਕ ਪਟੇ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ। ਆ ਕਈਆਂ ਦੇ ਪੀਰਾਂ ਦੇ ਏਡੇ ਏਡੇ ਲੰਮੇ ਨੇ, ਉਹ ਬਾਬਾ ਬੂਰੀ ਨੂਰੀ ਸਰਕਾਰ ਸੀ, ਉਹਦੇ 2 ਬੰਦੇ ਵਾਲ ਫੜਨ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਸਨ, ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਨਹਾਉਂਦਾ ਵੀ ਹੈ ਸੀ ਕਿ ਨਹੀਂ। ਤੇ ਉਹਨਾਂ ਵਾਲਾਂ ਦਾ ਫਾਇਦਾ, ਰੱਬ ਦੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਬੜਾ ਫਾਇਦਾ ਹੋਣਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਵਾਲਾਂ ਤੋਂ ਫੜ ਕੇ ਘੁਮਾਉਂਦੇ ਹੋਣੇ। ਉਹ ਬੋਲਦੇ ਆਸਾਨੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਨਾ, ਜ਼ਰਾ ਕੋਈ ਫੜਨ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਲੱਭ ਜੇ। ਤੋ ਬਹਰਹਾਲ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ, ਕੰਨਾਂ ਦੀਆਂ ਲੋਹਾਂ ਦੇ ਬਰਾਬਰ ਵਾਲ ਕਰ ਲਏ ਤੇ ਸਲਵਾਰ ਤਹਿਮਦ ਟਖਣਿਆਂ ਤੋਂ ਤਾਂ ਕਰ ਲਏ, ਤੇ ਖੁਰੈਮ ਵਰਗਾ ਚੰਗਾ ਬੰਦਾ ਮਦੀਨੇ 'ਚ ਕੌਣ ਨਹੀਂ। ਸਿਹਾਬੀ ਨੇ ਜਾ ਕੇ ਇਹਨੂੰ ਦੱਸਿਆ, ਤੇਰੇ ਮੁਤਲਕ ਅੱਲਾ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹਨੇ ਇਹ ਨਹੀਂ ਕਿਹਾ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਵਾ ਨਾ, ਛੁਰੀ ਕੋਲ ਫਈ ਸੀ ਫੜ ਕੇ ਪਿੱਛੋਂ ਐਸ ਰੋਕ ਦੀ ਫੇਰੀ, ਸਲਵਾਰ ਟਖਣਿਆਂ ਤੋਂ ਤਾਂ, ਤੇ ਮਸੇ ਨਵੀ ਦੇ ਮੇਨ ਗੇਟ 'ਚ ਖਲੋ ਕੇ ਆਉਂਦਾ, ਅੱਲਾ ਰਸੂਲ ਹੁਣ ਚੰਗਾ ਲੱਗਣਾ ਨਾ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਤੂੰ ਪਹਿਲੂ ਵੀ ਚੰਗਾ ਸੈਂ, ਤੂੰ ਹੁਣ ਵੀ ਚੰਗਾ ਹੈ। ਕਿਉਂ? ਅਈ ਅਕੂਲੂ ਸਮੇਨਾ ਵਾਤਾ ਨਾ, ਸੁਣ ਵੀ ਲਿਆਈ ਮਨ ਵੀ ਲਿਆਈ। ਕਿਤਾਬ ਉਨ ਨਿਕਾਹ ਸੁਨਨ ਇਬਨੇ ਮਾਜਾ, ਹਜ਼ਰਤ ਮੁਗੀਰਾ ਬਿਨ ਸ਼ੋਬਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਮਸੇ ਨਵੀ 'ਚ ਬੈਠੇ ਨੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੁਗੀਰਾ ਸ਼ਾਦੀ ਹੋ ਗਈ ਅੱਲਾ ਰਸੂਲ ਨਹੀਂ, ਉਹ ਅਨਸਾਰੀਆਂ ਦਾ ਇੱਕ ਘਰ, ਉੱਧਰ ਗੱਲ ਚੱਲਦੀ ਹੈ ਬਈ। ਫਰਮਾਇਆ ਜਿਹਦੇ ਨਾਲ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਹੋਣੀ ਹੈ ਉਹ ਲੜਕੀ ਵੇਖੀ ਆ? ਅੱਲਾ ਰਸੂਲ ਵੇਖੀ ਤੇ ਨਹੀਂ, ਤੇ ਆਂਦੇ ਹੋ ਤੇ ਵੇਖ ਲਈ ਨਾ। ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਨਜ਼ਰ ਵੇਖ ਲੈ, ਮੁਹੱਬਤ ਬੜ ਜਾਏਗੀ। ਇਹ ਨਹੀਂ ਕਿਹਾ ਕਿ ਘੰਟਾ ਪੈਕੇਜ ਲਾ ਲੈ, ਪਤਾ ਲੱਗ ਜੇ ਤੇ ਘੰਟਾ ਪੈਕੇਜ ਸ਼ੁਰੂ। ਉਹ ਤੈਨੂੰ ਕੀ ਇਹ ਗੱਲ, ਕੀ ਗੱਲ, ਕੀ ਗੱਲ, ਕੀ ਬਹੁਤ ਤੁਹਾਨੂੰ ਜਲਸਾ ਖਰਾਬ ਕਰਦੇ ਹੋਵੇ। ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਨਜ਼ਰ ਵੇਖ ਲੈਣੀ, ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਘੰਟਾ ਪੈਕੇਜ। ਘੰਟਾ ਪੈਕੇਜ ਜਿਹੜੇ ਪਹਿਲੂ ਲਾਉਂਦੇ ਨੇ ਨਾ ਸ਼ਾਦੀ ਤੋਂ ਬਾਅਦ, ਉਹ ਛੇਤੀ ਦੋਵੇਂ ਜੀ ਲਿਤਰੋ ਲਿਤਰੀ ਹੋ ਜਾਂਦੇ, ਕਿਉਂਕਿ ਘੰਟਾ ਪੈਕੇਜ ਪਹਿਲੂ 'ਚ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਬਾਅਦ 'ਚੋਂ ਘੰਟਾ ਸਿਸਟਮ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦਾ।
آکا فرماندے نے ویل اللہ رسول ہون جا فرمایا نہیں سویرے جائیں فجر پڑھ کے فجر پڑھ کے صحابی گئے مغیرہ دروازہ کھڑکایا وہ انصاری صحابی سی ہاں کون ہے بھائی میں مغیرہ ہوں تو کدھر آیا اے اندر بٹھاؤ دسنا کدھر آیا سین چ دو چار پہیاں ڈٹیاں سن ایک تے مغیرہ بہ گئے ایک تے انہاں دی سس بیٹھی سی پردہ کر انہیں یہ نہیں پوچھا ناشتہ کیڑا چلے گا ٹھنڈا چلے گا گرم چلے گا نا انہیں کہا ہاں مغیرہ لین کی ہیں اے جی میں تھوڑی وہ لڑکی ویکھنا ہے جہدے نال میرا نکاح ہونا ہے اسے ابھی آندہ ہی انصاری لوگ ہاں پردے دے معاملے بڑے سخت ہاں تینوں پتہ نہیں ساڈیاں روشاں دا مغیرہ تیری جرت کیویں پئی ہے ساڈے گھروں مغیرہ آندے نے اچھی نہ بول پہلو پوری گل تے سن لا میں آپ نہیں آیا مدینے والے مصطفیٰ نے بھیجے میں آپ نہیں آیا جدو انی گل کہی نا تو صحابی دا ایک رنگ جائے ایک قائد زبان چپ صحابی بھی چپ ہے صحابیہ بھی چپ ہے جڑی لڑکی دا نکاح کرنا ہے اندروں نکلی ہے اپنی ماں دے کول بہ جاندی ہے چار پائی تے انہیں چہرہ دیوار ول کر لیا کمر مغیرہ ول کر لئی ہے تے پردے چو بول کے آندی ہے مغیرہ میں تینوں اللہ دا واسطہ دینی ہے اٹھ کے چلا جا تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا دے فرمایا نہیں منو اللہ دے رسول نے بھیجیا ہے یہ لڑکی پھر اٹھ پیندی ہے چار پائی تو مغیرہ ہن تو گواہ بن جا میری ماں ناراض ہوندی ہو جائے باپ ناراض ہوندا ہو جائے خاندان دیاں روشاں ٹٹ دیاں نے ٹٹ جان میں محمد دی حدیث تو اپنی عزت تے غیرت نو قربان کر دینی ہاں اٹھ دی اپنے چہرے تو پردہ پراں کر دیندی ہے آندی ہے مغیرہ میرا چہرہ ویکھ لے تے جا کے میرے محبوب نو کہہ دی ائی اقولو سمینا کیا بات ہے واہ تا نا سن وی لیا تے من وی لیا ای مسلمانی حدیث آئے حدیث تو ٹھیک ہے میری عقل کے خلاف ہے تیری عقل چ 100 لیٹر نال ہکے دا پانی پانا چاہیے ایدا علاج کرنا چاہیے بول دے اہل حدیث دا مسلک منہج دعوت پیغام اعلان اے جتھے نبی دی حدیث آجے دنیا دے قول قیاس رائے عقل فتوے قول سارا کچھ ٹھکرا دیتا جائے گا محمد دی حدیث دا پرچم جو لڑ لگیاں سو تر گئیاں اللہ تھانو سارے انو نبی دے لڑ لائے لگے ہو اللہ پھر لائے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تی تے کم کی تے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوکو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناوا آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چاوا حنفی شافی مالکی حملی اے سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی ای اقولو سمینا واتانا آجا سڑک مدینے والی آ دربار نبی دے الحمدللہ رب العالمین ولاکم تقین والصلاۃ والسلام علی من سر اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب بالباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما اللہ جنا ساتھیوں نے پروگرام کروایا انتظام و اہتمام کیتا اللہ قبول فرما میرے اللہ جتنے میرے
میرے دوست احباب بزرگ بچے آئے اللہ سب دانا قبول فرما اللہ مولانا ابتسام صدیقی صاحب اور انہاں دے تمام رفقا دیاں محنتاں قبول فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اللہ پیغمبر دی حدیث دا بول بالا فرما اللہ حدیث دے مقابلے جو قول قیاس عقلانے اللہ سب نو نست و نابود فرما اللہ قرآن و حدیث دا غلبہ تے چرچا فرما اللہ جنہاں دے اس مجمع جو والدین چلے گئے سب دی بخشش فرما اللہ میرے امی ابو چاچو دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ جنت الفردوس دے بغیچے بنا اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما اللہ میری اہلیہ دی قبر نو بھی جنت دی کیاری بنا اللہم ادخلہ الجنت الفردوس وإذا من عذاب القبر ومن عذاب النار اللہ پائی عبدالحفیظ ثاقب دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما میرے اللہ میرے پائی مرزا دی والدہ نو صحت عطا فرما صدیقی صاحب دے والد فوت ہوئے اللہ انہاں دی قبر تے بھی کروڑاں رحمتاں نازل فرما میرے اللہ جتنے میرے بزرگ بچے ماواں بہناں بیٹیاں تشریف لے آئیاں اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما اللہ سب دیاں کر دیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے اللہ سب دے کاروبار رزق مالو جان چ برکات نازل کر دے اللہ جن نے آئے اتنی دیر تک تیرا قرآن حدیث سنیا اللہ انہاں نو غیب دے خزانے چ وافر مقدار چ حلال رزق عطا فرما ساڈے ملک نوی میاں نوید صاحب نے انہاں بڑا ہی اچھا کھانا کھلایا علماء نو اللہ انہاں دے رزق مالو جان چ برکات نازل فرما میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ جڑے بے اولاد نے اس مجمع چ نیک اولاد نصیب فرما اللہ انہاں جنہاں نو نریاں بیٹیاں دتیاں نی اللہ بیٹے عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد